أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم সবাই একসাথে আউযু বিল্লাহ বলেন أعوذ بالله من الشيطان الرجيم সবাই একসাথে বিসমিল্লাহ বলেন بسم الله الرحمن الرحيم আবার বলেন أعوذ بالله من الشيطان الرجيم আবার বলেন بسم الله الرحمن الرحيم শুধু তুমি বলো أعوذ بالله من الشيطان الرجيم সেই আবার أعوذ بالله من الشيطان الرجيم আবার أعوذ بالله من الشيطان الرجيم